میں تاں آہدا ہیں ڳاں دا سودا بݨینے، جیویں میاں آکھے سی ول۔ چلو۔ السلام علیکم سائیں۔ او وعلیکم السلام۔ بسم اللہ، کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت سے؟ شکر ہے، الحمدللہ۔ او ٻہو۔ پریشان تھیا ٻیٹھیں، خیر ہے؟ کاکا میاں دا ہے فون۔ ہاں۔ آکھے جہاں نا ہک ادھ کوئی جانور ویچ تے نا میرے کول پیسے بھجوا۔ ول او سوچیندا ٻیٹھاں بھئی کیرھے کوں جہاں نا ویچ میرے تائی۔ ڳاں دے نا آکھے سوالی ڳاں ویچ ݙے بس۔ ڳاں او آہدے لکھ روپیہ میرے کول بھیج۔ ٹھیک ہے نا؟ تے ول ہݨ لکھ دا کوئی سودا کیویں تھی ویسی؟ ݙیکھاں۔ میاں تیکوں لکھ دی کھڑے نا آکھی۔ اچھا۔ میں سݙے نا وپاری۔ ٹھیک ہے۔ تیݙا سودا کروے نا 2 لکھ روپے اچ۔ واہ واہ۔ میاں کوں توں فون کر تے ݙس ݙیویں لکھ روپے دی سی میں ڳاں میاں سی ویچ ݙتی ہے۔ ٹھیک ہے۔ اتوں بچسی لکھ۔ 50,000 توں رکھیں تے 50,000 میکوں ݙیویں۔ ٹھیک ہے، میاں نہ پتہ ہی کیا لڳسی۔ میاں کوں پتہ میݙا نہ لڳے۔ پتہ خود لڳسی کیا نا۔ میں وپاری کوں تیکوں فون کر ݙینا۔ ایویں ایویں۔ لکھ روپے دا سودا کرینے ہیں۔ ٹھیک ہے۔ 50، 50,000 آپ رکھینے ہیں۔ بس ٹھیک ہے۔ اوکے مار کر فون۔ ہاں۔ السلام علیکم سائیں۔ یارو، اتھائیں دیرے تے ٻیٹھے ہیں، میاں والے تے ڳاں ویچݨی ہے۔ ہاں، لیاری ہے، پھل ہے۔ جا، جا، پُڄ سہی ول آ سہی، آ، ݙکھانا میں تیکوں، آ۔ وچھی ہے کو آ، پچھوں وچھی ہے، آ۔ آ، ٹھیک ہے۔ وپاری پیا آندا۔ اچھا۔ وپاری آکھا، میں 2 منٹ وچ پُڄدا پیاں۔ ٹھیک ہے۔ تے آپاں 2 لکھ دا سودا تین کریندے سے۔ بس ٹھیک ہے، میاں گوڈو وال میں فون کر ݙینا، وپاری آندا پئے۔ ہاں، ہاں، ہاں۔ بس ٹھیک ہے۔ بس میاں فون کر۔ ٹھیک ہے۔ ایسا ݙیکھاں وے کون ہے بھاݨے تے؟ میرے خیال وپاری میرے خیال ہے آ ڳئے۔ چلو۔ سݙ، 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 سݙ۔ حالات پورے سورے لڳے۔ سݙ گھنو۔ آ، آندا پئے، وپاری آندا پئے۔ توں چپ کر تے ٻیٹھا رہویں تے مُل کریساں میں۔ بس ٹھیک ہے، آپ تیرے ساݙے دی ہے۔ پریشان نہ تھی۔ وعلیکم السلام، بسم اللہ کاکا شہزاد، ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ او کاکا، کیا حال ہے؟ ڳاں ہے کاکا۔ لیاری ڳاں ہے میرا پتر، 5 کلو ایندے تلے کھیر ہے ٹائم the. تے ݙیکھ گھنو، ݙیکھ گھنو۔ اچھا۔ پھل ہے پچھوں۔ ہاں، میرا بھرا ایندے پیسے ݙسا۔ ہاں۔ جیڑھے پیسے ہن تے گھن ونڄ۔ توں ݙس نا بابا، تیݙی اساں تاں کاکا 2.5 لکھ روپے منگدے ہیں، پکا پکا بس۔ 2.5 لکھ کیا نہیں، زیادہ ہے۔ کاکا پچھوں وچھی ہے، اللہ دے۔ پھل ہے، اللہ دے بندے، اڳاں یاری ہے۔ مختصر، ساݙے کول ٹائم مختصر ہے، 1.5 لکھ گھنݨے تاں کاکا مٹھو کوں ݙینے ہݨ۔ 1.5 لکھ دا کاکا تیݙا ساݙا سودا نہیں بݨدا، کوئی ساݙا مال چوری دا کائنی میرا بھرا، اساں کھوائی کھانے نہیں بݨدا۔ پنج ݙو دا کوئی مسئلہ مسائل ہے؟ پنج ݙو دا نہیں، بس آخری آخری جیڑھی ڳالھ ہووے، فائنل دا ساݙا 2.5 لکھ روپیہ ہی بس۔ ہاں، ݙیکھ گھن، ݙیکھ گھن۔ کیا نہیں، کیا نہیں، اتنے پیسے دے کیا نہیں؟ کاکا گھننی تاں ٹھیک ہے، نہیں گھننی تاں میں ٻئے وپاری کوں فون کرنا، وپاری ساݙے کول 101 پورا مُل آکھ۔ پورا مُل آکھاں؟ ہاں۔ اُتے کنا چڑھساں؟ او ٹھیک ہے بس۔ ݙو ݙیساں بس۔ ایں توں روپیہ ہی کیا؟ 5، 10 ہزار تے تلے۔ کو بس۔ بس ٹھیک ہے، ول ݙیندے تاں۔ ٹھیک ہے، آدھے تاں آپ تاں لکھ بچدے توں ݙے ݙے بس۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے سائیں۔ ہاں، ٹھیک ہے۔ پیسے نقد گھنسوں کاکا۔ پیسے ݙے تے کھول۔ کوئی مسئلہ مسائل کوئی کہیں شے دی پریشانی کائنی، توں پیسے ݙے۔ اے ٻچہ رلے، ہاں۔ ٻچہ رلے، ہاں۔ 2 لکھ روپیہ۔ ݙیکھ گھنے، کوئی مسئلہ مسائل سائیں، کوئی پریشانی کائنی، توں ٹینشن نہ گھن، اپݨی گھر دی ڳالھ ہے بھولیا۔ بالکل۔ اے لکھ والی ہک دی کاپی ہے سائیں مٹھو۔ صحیح ہے۔ اے بس ٹھیک ہے سائیں۔ اے لکھ دی ٻئی ہے مٹھو۔ ٹھیک ہے، ایݙے نظر بھائی کوں ݙے ݙیو۔ ٹھیک ہے سائیں، اے گھن کاکا۔ ٹھیک ہے سائیں۔ پیسے سنبھال کے دے۔ پیسے سنبھال کے دے۔ تے توں میرا پتر آپ دی ڳاں چھک۔ ٹھیک ہے۔ تے جھولے لال کر۔ ٹھیک، ٹھیک ہے، میں کھول گھناں۔ ہاں سائیں، بھورے خان تیرا کم ٹھیک تھی ڳیا؟ ٹھیک تھی ڳئے۔ ہݨ میاں کوں ونڄ تے ݙے پا کو۔ میاں کوں کیا ݙیوݨے، آپاں ذریعے میں پہلے ڄلدے ہیں نا۔ ہاں۔ اچھا۔ تے پیسے ونڈا تے ول میاں کوں جیڑھا لکھ ہوسی ݙے ݙیسوں بس۔ چلو، چلو، کھول لینے، توں آ، بس چھوڑ ݙے۔ ہاں، ٹھیک ہے کاکا، کھول لینے۔ میاں کوں فون کر، او آکھسے ڳاں لکھ روپے دی وک ڳئی ہے تے میں آنا دیرے تے تہاکوں پیسے ݙینا، بس۔ بس ٹھیک ہے، سسٹم ہے، آپ دا کر گھنوں تے بقایا۔ ہاں، ہاں۔ بس ٹھیک ہے، ایویں کریں۔ او آکھ میاں سئیں میں آندا پیاں دیرے تے تہاکوں پیسے ݙینا۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ میاں صاحب، کیا حال ہے؟ او ٹھیک ہے، او سودا بݨ ڳئے لکھ روپیہ، چا تے میں آندا پیاں، لکھ روپیہ دا سودا بݨ ڳئے، پیسے گھن گھدن موقع تے، ڳاں لݙی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ آپاں جو تروڑ نبیڑ کھاندے، میاں کوں ونڄ تے لکھ ݙے ݙے۔ بس ٹھیک ہے، پنجا توں آپ دے 21 لکھ روپے دی ہے۔ بڑا ترلا مارے سے وپاری نہ منیندا۔ ہاں۔ ٹھیک ہے۔ سسٹم ہے سارے تو وقت۔ وقت کھا، وقت کھا۔ پکڑیا نہیں یار۔ چلو۔ یار، کم خراب تھی ڳیا۔ یار، ہݨ کیا کروں؟ میں میاں کوں کیا جواب ݙیساں؟ یار، ہݨ میں تیرے سامݨے، میں تیری ہیلپ کیتی ہے یار، میں تاں بندے کون تیرے کوئی سوہیں کیا نا یار؟ بندے سوہیں بندہ پیسے کھسے نے، او تاں تیرے سامݨے عین خپٹ کر تے ڳن پئے یار، ہݨ میں پتہ ہی نہیں لڳیا نا، نمبر پڑھے سے انہاں دے موٹر سائیکل دا نا یار۔ میاں کیا تھیسی یار؟ واردات تھی ڳئی ہے، بس میں ہݨ تیرا۔ ہݨ میں اللہ دے بندے کیا کریساں، میرے تو کوئی سدھی نہیں آندی یار، نظر توں ݙس یار، کیا کراں یار میں؟ 2 لکھ روپیہ ہے یار۔ سائیں، میں کنوں واردات تھی ڳئی، لکھ روپے دی میں ڳاں ویچی ہے، بس ڳالھ ختم، میں ہݨ کیا کراں ݙس؟ اوئے دھاڑ۔ ہݨ میں تاں جیب کائنی میرا پتر بھری کھڑا، بھئی میں تیکوں ݙے ݙیواں۔ اوئے میرا پتر پریشان نہ تھی، میاں کوں آکھیسیں میاں من ویسی تیکوں، میاں کجھ نہیں تیکوں نہیں کھانا۔ او آکھے میکوں سائیں ڈکیتی لڳ ڳئی ہے بس۔ اٹھی آ میاں دے ڄلدے ہیں، اوکوں آکھیسیں ڈکیتی، میݙا ذکر نہ کریں اوندے کوں۔ بوال ہݨ کوئی نہ کوئی جواب ݙیوݨا پوسی یار، کیا کروں یار؟ دیکھاں میݙا ذکر نہ کریں، ہݨ میں کیا کراں بھائی، میکوں تاں پتہ ہی کائنی کون ہن تے کون نہ، میں تیکوں وچوائیں۔ بس ہݨ ڄلوں میاں دے ڄلوں، اوکوں آکھ۔ ہاں یار، آ میں تیݙی انتظار کریندا کھڑاں، 2 منٹ اچ پہنچ، بھڄ آ۔ ہاں، ہاں، میں تئیں کھڑا تھیا، بھڄ آ، بھڄ آ، بھڄ آ۔ آ، آ۔ ہاں سائیں۔ ہاں، او پتر خان جیڑھا لکھ آپاں دے ونڈا تے میں نکلدا ڳیا، ہمت کر۔ کیڑھا لکھ؟ ہݨ جیڑھا تیکوں ݙو مروایم لکھ، او ہوندے چوں لکھ میکوں ݙے، لکھ توں۔ محنت ساݙی ہے، لکھ تیکوں ݙیوں۔ یار اللہ دے بندے۔ اساں کوئی لکھ کائنی، خدا دا بھولا نہ بݨ، میں تیکوں ہوں ویلے میں محنت کیتی، کوئی کائنی، محنت اساں کیتے ݙیوں تیکوں۔ یار، اے کوئی ڳالھ ہی کائنی، میں تیکوں لکھ ݙینا، آکھیا توں محنت کر۔ یار بھولا نہ بݨ یار، تیکوں میں ہوں دے من نال اے کم کیتے، میں تیکوں ڈھکوایم۔ یار اے کیا تھی ڳیا؟ توں بھولا نہ بݨ وے، کھڑ ونڄ۔ باہو سئیں، برائی دا صلہ برائی ملی۔ اوندے نال جیہو جی ݙو نمبری کیتی، آپ دے نال اوہا تھئی۔ چوراں توں مور پئے ڳئے۔ لیکن ایہو جی لالچ انسان کوں نہ کرنی نہیں چاہیدی، خراب کر ݙتے سارا کم۔ ہاں نعمان، سݨا زمین دا۔ میاں صاحب ٹھیک ہے، بہترین سوہݨا نظام چلدا پئے۔ اچھا، بجائی شجائی تھی ڳئی ہے؟ جی ہاں، بجائی سارا سسٹم ٹھیک ہے، ٹریکٹر بڑوائی؟ جی ہاں، ٹریکٹر بڑ ڳئے، تیار تھی ڳئے۔ چلو، چلو، ٹھیک ہے۔ وعلیکم السلام۔ میاں صاحب غضب تھی ڳئے، ٻہوں وݙا غضب تھی ڳئے میاں صاحب۔ میں تہاکوں ݙس ہی نہیں سڳدا میاں صاحب۔ غضب تھی ڳئے میاں صاحب۔ وہ کیا تھی ڳئے؟ ڈکیتی لڳ ڳئی ہے میاں صاحب، جیڑھا تساں ڳاں ویچی ہے تے جہاں نا پیسے چاہیے نا، فون تساں کیتے تے تہاکوں ݙیوݨ آندا پیام تے ڈکیتی لڳ ڳئی ہے سئیں میاں سئیں۔ جیڑھے ڳاں دے پیسے تیں میکوں فون کیتے جو میں لکھ روپے دی ویچ ݙتی، او تیکوں ڈکیتی لڳ ڳئی ہے؟ جی ہاں میاں صاحب، کوڑ کائنی مریندا ٻیٹھا میاں صاحب، سچ ڳالھ کریندا پیاں۔ نمبر میں کن ݙیکھݨ ݙتے نے، کٹیا وی ہے نے۔ اے سارا تیݙا ڈرامہ ہے، ٹھیک ہے؟ توں ݙو نمبری کریندا پئیں، ٹھیک ہے؟ اے لکھ روپیہ ݙیسیں تے توں اتھوں چھٹ ویسیں۔ اٹھی وے نعمان، انہیں مشکیاں ٻدھ تے اتھ سٹ ݙے۔ میں دے بھرا کوں فون کرے نا، لکھ ݙے ویسی تے گھن ویسی۔ نہ میاں صاحب، ایویں نہ کرو۔ اے لوکاں نال دھندے کیتے، توں ساݙے نال ݙو نمبری شروع کر ݙتی، ساݙا ملازم تھی تے یار۔ بالکل کائنی مریندا، تہاکوں خود کوں ہی پتہ ہے میاں صاحب، اتنا عرصہ تھی ڳیا تہاݙے کول۔ سٹ ݙے کوں ٻدھ تے کھٹ تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ قبلہ۔ ٹھیک ٹھاک سئیں؟ کیا حال چال ہے حاجی صاحب؟ طبیعت صحت تہاݙی ٹھیک ہے سئیں؟ بہترین سئیں، کیویں آوݨ تھیا کاکا؟ آوݨ تھی ایویں تھئے۔ ہاں۔ او جیڑھا ڳاں والا معاملات ہن۔ اوندے وچ میکوں پتہ لڳے بھئی جیڑھا جتنا قصور میرے بھرا دے اتنا قصوروار تساں وی ہیوے۔ اچھا سائیں۔ ٹھیک ہے۔ او ہݨ میاں میرے بھرا کوں ٻیٹھے ٻدھی۔ کیوں بھائی، کیوں ٻدھی ٻیٹھے؟ تہاکوں ایں ڳالھ دا علم ہے کہ کیوں ٻدھی ٻیٹھے؟ او پیسے، ڳاں والے معاملات دے وچ پیسے دی وجہ توں میاں میرے بھرا کوں ٻدھی ٻیٹھے۔ اچھا سائیں۔ تہاکوں پتہ ہے غریب بندے ہیسے، 10,000 روپے مہینے دی میاں صاحب کول نوکری کرینے ہیں۔ ٹھیک ہے۔ ہݨ تساں مہربانی کرو، روپیہ لکھ ݙیو تے میں میاں صاحب کوں ݙے تے آپدے بھرا کوں گھن آواں۔ کاکا، لکھ روپیہ میں تیکوں ݙیواں، میری کوئی کپاہ دی فیکٹری تاں کائنی چلی پئی۔ میں تاں اوکوں ہوں ویلے ڳاں دا سودا بݨوایا، میرے بھرا گھاٹا تھئے، نفع تھئے، او تاں ہوندا ہے نا۔ ہیندے وچ کوئی میرا جرم تاں کائنی، تیرا بھرا کوں ٻدھی ٻیٹھا رہے تے بھاویں پھاسی لا ݙیوے۔ توں ڄاݨ تے کاکا تیرا بھرا ڄاݨے تے میاں ڄاݨے، بس۔ اپݨا کم نہیں ایندے وچ۔ اچھا۔ ہاں، میں ایندے وچ کیا کر سکدا کاکا، تیرا بھرا۔ چلو ٹھیک ہے حاجی صاحب، ہݨ اساں تہاݙے نال لڑ تاں نہیں سکدے۔ میں ول میاں صاحب کول وینا، انہاں کوں میں ساری ڳالھ ݙسینا۔ بھئی میاں صاحب جیڑھا ہے نا، حاجی صاحب وی ایں معاملات دے وچ، یعنی کہ میرے بھرا دا قصور کائنی، سارے معاملات دے وچ حاجی صاحب وی ملوث ہن۔ میں کاکا، توں ایں ڳالھ کوں چھوڑ، میں تیکوں میرا بھرا لکھ روپیہ ݙینا۔ توں چپ کر تے ونڄ تے میاں کوں ݙے چا، تے توں آپدا بھرا چھڑوا گھن۔ ٹھیک ہے۔ ایندے وچ میاں کوں میݙی ڳالھ کہیں قسم دی کوئی نہیں کرݨی۔ سوہݨی ڳالھ۔ میں تیکوں لکھ روپیہ ݙینا۔ میں بھرا چھڑواوݨے۔ بس آپدی جیب وچوں تیکوں میں چٹی، میݙا قصور کوئی کائنی، میں تیکوں لکھ روپیہ کاکا ݙیندا پیاں۔ ٹھیک ہے سائیں، ادا ٹھیک ہے۔ میرا بھرا۔ کوئی لکھ روپیہ نہیں۔ تے میاں کوں ݙے تے میرا بھرا۔ بس میاں کوں میݙا ناں نہ آکھیں۔ آپدا بھرا چھڑوا کے۔ تساں پریشان نہ تھیو، تہاݙی مہربانی، میں ول میاں صاحب ہن کوں جیڑھا نا پیسے ݙے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے میرا بھرا۔ غریب بندے سے، تہاکوں پتہ ہے ہݨ جیڑھا نا ساݙی تے ہستی۔ ٹھیک ہے، ٹھیک ہے میرا بھرا۔ میاں میرے ڳالھ نہ کرے میاں کوں۔ مہربانی۔ عزت کیا کراں یار، پریشانی بݨ ڳئی۔ روپیہ ہک نہ ہا، او کیتے تے لکھ روپیہ ہتھوں گھروں چٹی پئے ڳئی۔ لیکن کرݨا ایویں نہیں چاہیدا، لالچ آ ڳئے تے لالچ برباد کر ݙتے۔ ایویں نہیں کرݨا چاہیدا بس۔ جھٹ ڈاوݨی تلے۔ السلام علیکم میاں صاحب۔ وعلیکم السلام سائیں، وعلیکم السلام۔ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر سائیں، تساں سݨاؤ۔ اچھا سائیں، میاں صاحب، مہربانی کرو، تہاکوں پتہ ہے غریب بندے سے، میرے بھرا کوں چھوڑ ݙیو، جیڑھا ہے نا، او ٻال ہے جیڑھا، انہاں کوں غلطی تھی ڳئی ہے۔ قصور کائنی ہوندا، تے مہربانی کرو، تساں چھوڑ ݙیو۔ اے بھرا ہے تیݙا؟ جی، جی میاں صاحب۔ پیسے لکھ چا آئیں؟ جی بالکل۔ ٹھیک ہے، لکھ روپیہ ݙے توں گھن ونڄ۔ اے لکھ گھنو تے جیڑھا ہے نا، بھرا میرے کوں چھوڑ ݙیو تساں۔ تہاݙی مہربانی ہوسی۔ اے پورے ہن؟ پورے، پورے سائیں، میاں صاحب ڳݨ گھنو سائیں۔ نعمان۔ جی سائیں۔ ایݙے آ۔ جی میاں صاحب۔ اے پیسے گنتی کر تے جی۔ او پے تھی اوکوں چا ونڄ، ایکوں بھیج ایندے نال، چھوڑ ݙیو ایکوں۔ چھوڑ ݙیوں سائیں۔ ہاں، باپاں کوں لکھ مل ڳئے تے۔ میاں صاحب، مہربانی۔ ٹھیک ہے، گھن ونڄو سائیں۔ اڳوں تے اے غلطی نہیں کرݨی۔ اے میاں صاحب ہن دی جیڑھا نا مہربانی ہے تیرے اتے، انہاں دا احسان ہے بہت وݙا۔ ٹھیک ہے، چل۔ نامراد لعنتی آ، عزت خراب کر رہی کھڑی۔ ہماری ویڈیو کو صدقہ جاریہ سمجھ کر شیئر کریں تاکہ لوگ غلط فہمی کا شکار نہ ہوں اور ایسے غلط لوگوں سے بچ سکیں۔